یہ فرمایا عمار یہ کہہ رہا ہے لا الہ الا اللہ حقا صدقا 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 حقا حقا یحلو انا رفقا رفقا ان المولا یسل انا ویحاسبنا ویرافقنا. يسأل عنا ويحاسبنا ويرافقنا حلمك عنا قد جرانا على مولانا عفوك عنا يا مولانا لا تهلكنا وتداركنا واستغرقنا إن الدنيا قد غرتنا واشتغلتنا واستهوتنا. واشتغلتنا واستهوتنا. علی عربی میں تالا ہے اور وہ ناقوس بج رہا ہے اور ہمار دو رہا ہے. ان الدنیا قد غرتنا واشتغلتنا واستهوتنا قد غیانا دارا طبقا واستوطنا دارا طفنا. طبقا واستوطنا دارا طفنا. میری آنکھوں میں آگے دیں یبن الدنیا جمعا جمعا طفنا الدنیا قرنا قرنا. کلن موتا کلن موتا کلن موتا کلن دفنا. یبن الدنیا مہلا مہلا یبن الدنیا دکا دکا یبن الدنیا وزنا وزنا لولا جہلی ما ان کانت عند الدنیا الا سجنا. حزنا ان المولى قد انذرنا الا نحشر حضرا بهما ما من يوم يمضي الا اوهن منا ركنا اجل قبل الموت الوفدنا.